كبرات تخاتلتي مكليت ميديا كما يتخونوا لو معلت مقصلتا حتتات كان مصحف قدس حيزه مصي له سرناي مكتتال نوح زرقمو منيو بسيم سكام شي يافت ككنان ملسي كنان زفترة شعاتة فقد عسران حمشتن أبو أبراهام من يبهال بسيروق سهاران شي تارا كنهور ملسي تارا زفترة عسرت حادة فقد عسران شوعاتن نوي عدمز قبر سب منيو بلاميك سي ماتسالا شي سيم كأدام ملسي ماتسالا زفترة حمشتة عسران شوعاتن أبراهام كابكندي أنستي وليدو بسلسته ساكلته شي حانتي كأربعته ملسي سلسته زفترة عسران حمشتن فقد حاده أبراهام دحري موت أبوه زقدف عادي منيا بكاران سأور شاوت كعي ملسي كاران زفترة عسر تخلته كاب حادك ساب أربعته بخري يعقوب منيو بيهودا سيمون شا روبيل كيوسف ملسي شا روبيل زفترة عسران شعاتن سالسان كلتن فلما بسرات لدت قويتا يسوس كريستوس نمن نيرو بان لك كهنات سنغاسوت شان فرساويان كان هيرودوس ملسي نغاسوت لوكاس كلته كاب شمونته كساب عسرته قويتا يسوس زعبيل عادي أبيو ببيتلهم يروسالم شي نازريت كقانا ناي غليلا ملسي نازريت ماتيوس كلته عسران سلستن اتي لبا بوتات نابولد نزي ززات دما نابتبب صادقان زملس نبي منيو بنبي إسياس سي يوحنس مطمق شي زكرياس كاهن كسمون عرقاوي ملسي يوحنس مطمق لوكاس حاده عسر سلسته كساب عسر شوعاته هيرودس نقويتا كقتل كساب كندي زعدميهم قلعو كتيلو كاب حد عامت نتحتي كاب سلسة عامت نتحتي دقا كلت عامت تحتيون كحد عامت فرغان زقبرو ملسي دقا كلت عامت تحتيون ماتيوس كلت عسرت شدشته سب طبب نقويتا زمصو هياب انتاي نيرو بورق عطان كربه سويني كي حري كربه شا عطان كربه ويني كي حري ورقي عطان
መልሲ ወርቂ ዕጣን ከርቤ ማቴዎስ 2:11 ነቢይ ሙሴ እግዚአብሔር አምላኽካ ካብ ማእከልካ ካብ ኣሕዋትካ ከማይ ዝበለ ነቢይ ከተንስኣልካ እዩ ንዕኡ ስምዕዎ ዝበሎ መን እዩ? በ ነቢይ ኤርምያስ፣ ሰ ዮሃንስ መጥምቕ፣ ሸ ነቢይ ኢሳያስ፣ ከ ኢየሱስ ክርስቶስ። መልሲ ኢየሱስ ክርስቶስ ግብረ ሐዋርያት 3:20-23 ንቅዱስ እስጢፋኖስ ብእምኒ ክቐትልዎ ከለዉ ክዳውንቶም ኣብ ጥቓ እግሪ መን ነይሩ? ሀ ሃና፣ ሰ ቅያፋ፣ ሸ ሳውል፣ ከ አቤነር። መልሲ ሳውል ግብረ ሐዋርያት 7:58 ያዕቆብ ንደቁ ካብ ክንደይ ኣንስቲ ወሊድዎም? በ ካብ 2፣ ሰ ካብ 3፣ ሸ ካብ 1፣ ከ ካብ 4። መልሲ ካብ 4 ዘፍጥረት 29:32 ክሳብ 30:24 ያዕቆብ ናብ ኢሳው ክሳብ ዝበፅሕ ክንደይ ግዜ ሰጊዱ? በ 3 ግዜ፣ ሰ 4 ግዜ፣ ሸ 7 ግዜ፣ ከ 5 ግዜ። መልሲ 7 ግዜ ዘፍጥረት 33:3 ዳዊት ንጎልያድ ክዋጋእ ከሎ ክንደይ እምኒ ወሲዱ? በ 6፣ ሰ 7፣ ሸ 4፣ ከ 5። መልሲ 5 ቀዳማይ ሳሙኤል 17:4 በታ መጀመርታ ስብከት ቅዱስ ጴጥሮስ ኣስታት ክንደይ ኣሚኖም? በ 3,000፣ ሰ 2,000፣ ሸ 5,000፣ ከ 1,000። መልሲ 3,000 ግብረ ሐዋርያት 2:41 እቶም ፍርቂ ገንዘቦም ሓቢኦም ፍርቁ ዘረከቡ ሰብ ሓዳር እሞ ዝሞቱ መነመን እዮም? በ ባርናባስ ልድያን፣ ሰ ሃናንያን ሰጲራን፣ ሸ ሳኦልን ጣቢታን፣ ከ ሒራምን ሉድን። መልሲ ሃናንያን ሰጲራን ግብረ ሐዋርያት 5:1-10 ጣዖት ላባን ብመን ተሰሪቓ ነይራ? በ ብራሄል፣ ሰ ልያ፣ ሸ ቢልሃ፣ ከ ፂልጳ። መልሲ ራሄል ዘፍጥረት 31:19 እታ ያዕቆብ ብሕልሚ መሳልል ዝረኣየላ ቦታ ናይ ቀደምን ሓድሽን ስማ እንታይ እዩ? በ ሴኬም ጳዳን፣ ሰ ሉዝ ቤትኤል፣ ሸ ስኮት ሰዒር፣ ከ ኤፍራታ ቤተልሔም። መልሲ ሉዝ ቤትኤል ዘፍጥረት 28:19 ክቡራት ተኸታተልትና ናይ ሎሚ ዝነበረ መደብ ዝሰማዕኩማይ ነይሩ። ብኻልእ ክሳብ ንመፀኩም ሰላም ቅንያት ይቐኒየልና።